ٿر جو هڪڙو شاعر رهجي نه وڃي سڪندر اٺي کي عرض آهي ته اسٽيج تي اچي ويهه يار سڪندر هاڻي نظر پئي يار ۽ ان کان پوء ها. ادا سڪندر اوٺو ۽ رحيم شورو جي آيو ته ٻئي اچو نه ته پوء اسين هلون ٿا مٿي. سڪندر ۽ بس هي بس هاڻي هاڻي تاج مهرباني ڪري هي ڪٽي ڇڏ ٻيا نالا هاڻي مٿي شاعرن جو ته جيڪو آهي هاڻي سينيئر شاعرن ڏانهن ليڪو ليڪو ڀاء تاج خبر اٿئي ته وري مارڪون سڪندر پهرين پوء رحيم وري ترنم ۾ ٻڌائيندو وحيد وحيد ساري رحيم نه وحيد شورو وحيد ڪرن شورو تاج مونکي ڀلائي ڇڏيو سڪندر مائڪ ته هيٺ ڪر. جي سائين غزل آهي سائين. ارشاد. وري اڄ ياد جا بادل وريا آهن منهنجي دل تي. واھ. وري اڄ ياد جا بادل وريا آهن منهنجي دل تي گذريا توسان جي پل تريا آهن منهنجي دل تي. وري اڄ ياد جا بادل وريا آهن منهنجي دل تي گذريا تو سوا جي پل تريا آهن منهنجي دل تي وساري ڪين تن کي مان سگهيو آهيان اڃا تائين وساري ڪين تن کي مان سگهيو آهيان اڃا تائين محبت مان ڏنل سي گل ٽڙيا آهن منهنجي دل تي لڙي ان شام جي ٽاڻي ايندو هئين سج لهڻ کان اڳ لڙي ان شام جي ٽاڻي ايندو هئين سج لهڻ کان اڳ سڀئي سي ماڳ موچارا هريا آهن منهنجي دل تي اميدن جا محل من ۾ جوڙيا هئاسين جيڪي گڏجي اميدن جا محل من ۾ جوڙيا هئاسين جيڪي گڏجي لڳو ڪو واء اهڙو جو گهريا آهن منهنجي ڪيان مان خودڪشي جيڪر ڇٽي پئي جان دردن مان ڪيان مان خودڪشي جيڪر ڇٽي پئي جان دردن مان اهڙا ئي خيال ڏي ڦيرا ڦريا آهن منهنجي دل تي سنڌوء جي پيٽ ۾ پاڻيء بدران پئي اڏي واري سنڌوء جي پيٽ ۾ پاڻيء بدران پئي اڏي واري ڏکايل ڏيهه جا منظر رڙيا آهن منهنجي دل تي. مچائي چنڊ سان محفل ڪٽيندو رات کي آهيان مچائي چنڊ سان محفل ڪٽيندو رات کي آهيان چانڊوڪيء ۾ به ڪي تارا کڙيا آهن منهنجي دل تي وفا جا واعدا سڪندر جڏهن رهجي اڌورا ويا وفا جا واعدا سڪندر جڏهن رهجي اڌورا ويا تڏهن هي خواب اکڙين ۾ مڙيا آهن منهنجي دل تي وري اڄ ياد جا بادل وريا آهن منهنجي دل تي گذريا توسان آ جي پل تريا آهن منهنجي دل تي مهرباني. هاڻي وحيد.